الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪو مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي ڪارو لباس پهري جو حڪم سوال سڻو جي سوال جي. منهنجي جي ڳوٺ جا هئا مون کي ڪارو وڳو پهريل هو ته انهي بحث ڪيو جي ڪارو وڳو پهرڻ منائي اهي. بحث ڪيو جي ڪارو وڳو پهرڻ منائي اهي. لباس سٺو ان بهتر جيڪڏهن رنگ آهي ته هو سفيد رنگ آهي. اڇا تنهن سوا ٻيا رنگ رهيا انهي مان ڪاري ڪلر جو پڇيو هيو. ڪارو ڪلر پهرين ۾ ڪين په واندو ناهي. ابو دائود جي اندر روايت موجود آهي آپ صلي الله عليه وسلم ڪاري ڪلر جي چادر زيب تن فرمايو. ام المؤمنين سيده عائشه رضي الله تعالٰي عنها اها چادر ڪاري رڱ ۾ رڱيو ۽ آپ صلي الله عليه وسلم پسند فرمايو پهريو پڻ ان چادر ۾ اهڙي واس آوئي جنهن جي ڪري چادر پوء ناپسند ڪيو اتاري وڌو پڻ الغرض بحيثيت ڪارو ڪلر منع نه ڪيو پنڊ زيب تن فرمايو يعني پهريون آپ صلي الله عليه وسلم عمامو جيڪو پهريندا هئا سي پڻ ڪاري رنگ جو هو. هاڻي منڌوريو سڄو ڪارو لباس پهرڻو ڪيئن واندو ناهي پڻ خاص ڪارو لباس ڪلا پهريون ٻيا ڪلر نٿا جڙين ٻيا رنگ پيا آهن خاص ڪري ڪوئي پڻ عالم کپي ان مسلڪ جو آهي. مصلي تي ڪارو ڪلر نٿو پهري اڀيي ۽ مطلب هي جي امامت ڪرائي ٿو تڏهن ڪارو ڪلر لباس نٿو هئي منبر تي ڪارو لباس پهري نٿو اڀيي ته امتين کي سوچيو کپي جي اهي وستو جائز آهي ان جي باوجود پسنديده ناهي. شيعا قوم جيڪو رهي شيعت جي اندر ماتم جو هڪڙو خاص لباس آهي ڪارو مطلب جي ماتم اسين ڪيون ٿا ان ڪارو لباس ماتمي لباس سمجهين ٿا پاڻ ته ائين چون ٿا جي حديث ۾ آهي من تشبه بقوم فهو منهم جيڪو جنهن قوم جي مشابهت اختيار ڪري ٿو انهي منجهان جي خير جنهن ڀاء هي لباس پهريو ان جو نه ڪو شيعت سان تعلق آهي نه ڪو ماتم سان تعلق آهي نه ڪو محرم ۾ جي آهي ان جي باوجود جي هن پهرين ته جائز آهي پڻ پاڻ ائين چئون ٿا جي ٻيا جيڪو سادا ڪلر رهيا اهو ڪلر جيڪڏهن پاڻ استعمال ڪيون ته بهتر آهي ان جنهن واندو ڳيڙو آهي انهي کي واندو نه ڳيڙو کپي جي هي ڪلر نه پهريو هو ڪلر نه پهريو پر پاڻ کي واندو ان وستو تي ڳيڙو کپي نماز نٿا پڙهو انهي تي واندو ڳنو، شرڪ ڪيين ٿا انهي تي واندو ڳنو، بدعت ڪيين ٿا انهي تي واندو ڳنو، موبائل جو غلط استعمال ڪيين ٿا انهي تي واندو ڳنو، هي ابرو سبرو لباس پهريو ويٺو آهي شريعت جي خلاف ناهي واخر دعوانا الحمدلله رب العالمين.